أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصبتهاي مع السند وحا أن ديدن هاي وحواية وحو إني عبدالان ربنا وحا صوص على إن لقران هاي إرقادة يا صوحول هاي إن لقران هاي عدة إي إرقادة أتاقن تاي مثلس إن لقران هاي ما دام قولها شعب كله يريولي صومالي كما آيان بحين أفر دبعشان بيالها أي مثلها إن بيالو أي فرصة وهران سيسحة أي أغو ترتمي كران كراستي أي آني أو أكانين مقعابس من مقعابي أو في مقعابي آني أو أكان شكري إن لقب بحيان ربنا أي عداتو وذي دقن هدي لي ذا دي وذي دقن هو مقع قود وابدية لكن دقن صوماليات وحلق قران آيو هذا كورسو شقي لأقيا هاي وابقول صدر إشانتي وحيد انت ولا بدري هرا لو بدري هذا انا وحيد انت كره ولا بدري دونا كي اسوي ديدو انو دار شك في الجريمة يرا سحر وا بدل كيسا لكينيا لكن ان انا وحو انا يديران كرن ما دام الدت اد افر بدن اي دار شد يكون مشغول سين اي قعنت كوهيان دت كاس قعنت كوهيا هي وحي سيدي ربان اللي حلي حكران ان انا نقول هدي قدي تاي هدي دولة قبلات تاي وحي اللي حلي حكران إنا نقول وحو مدى صومالي دون أولا إيغان يسو ووحي اللي اسكو أغاي ماها وحان بري أي ليه كرتو واي وجددين المركو وحو إنا عدادان أي واضح أهادان أيان ربنا كو دورشدان واد دورشد ببن دي من أصول دعضي سيدا بيان كو عد لبجيرو وقت اللي قبت مرنا لبب بلود ليير مرنا تاريخي اللي قبت أي دي بأصول دعضي هادا إنا ندي بأصول دعنا ربنا ماها الدعوة دينو محي دي بقود عضي ماها وابد عظيمة لكن هدان ربنا إنا نجيب السيدعين أولا الشيغو مالين هبلي ساس وحاسي دعيان مالين تيلا الشيغان إنا دعانا ربنا وانا دعكر تهان قبنا أوس أسباب آنا يدعكرين أووين أولا قرنا هدهي يمادين وابا لوو ذي جوغي لكن قرشاه إنو عدي هاي أو أي دورشاد وقت قيدي أي كل عضو أيضنا واربنا وحا إنتاس دير دورشاد واد دورشاد دبن وليس كإن لغي يرايو وحا إن لفوضو ديان ربنا oo aan aad loo cuslaynin oo dadka aan lagu dhibin dalka durufa gaar ku jira dadka Soomaali durufa gaar ay ku jiraan niman dib badan oo maxaa ku raana nabadiid ah dalkii maxuu ahaay iyo amnigiisi iyo wuxuu dhan culays ku ah anagu inaanan culays kale aanan si saarin wax hadda aanan la garanay qiimaha weyn oo maxaa ku raada ay doorashada ku soo kordhinayaan laakiin la garanayo culayska ay ku soo kordhinayaan dalka doorashada ka dhacaysa ah kuraasta beelaha lagu masaraa meelaha ay ka dhacayaan waa la wada ogyahay meel dad deegaankaas dadkii joogay kaliya ma wax odeynay deegaano fog fog dadkii imaanaya odeynay kuwa la soo qaadaya diyaarada soo raacayo deegaanka lagu odeynay aan guriyo ku lahayn ee degay ee muddo ku noolaanayo waxaas oo dhan waa kharash haddana in kharashka la sii dul saaro ma rabno baaritaan aan la garanayn ninka sharax xildhibaanka ahay ee hore inta loo soo baaray muddo أفر سنة حلك سو هي حد هذا ما أنت بحلو سبارة وهذا اللي يرى شر وحسانة ده أفر سنة حلك سو هي طبعا كعصب واحد أنا هلا بارو هلا بعمل وقذ إرجب بقول قفوطة وأول ما أنا وأن قبنا بقول كان مهم أهين لكن ده رجعون هنا أي كذا هشيس والو قري ما دام هشيس الو قري ee jisu loo qoray in la aqbalo un moogiya awna inay muhiim ahayd ma aan arkeen haddana waa waal si cusleeyo ayiga yaa leer baartan loo diro waxa laga baarayna lama yaqaan xarna waxa laga baaray in la yaqaan waxaas qofkii ku cadaato cadeymo loo helo dambiila ah yaa la soo dhaweynay maxkamada hore uu xukuntay xukunku waa yaala waa qoran yahay waa la garan kara dood kama taagnaan karto argagixiso falkula maalin hebel oo meel hebel qarxi maalin hebel oo muxuu ahay qofebal malebal ka qayb gala maanebal oo kooxdaas magaceeda ku hadlay waa la garanaya waa la sheeg laakiin in dadka Soomaaliyeed lagu maalin walba ninkii la rabo la diidan yahay in buraash la mariyo oo la yiraahdo waa argagixis iyo waa muxuu ahaay waa dambiil aan la garanayn xukun dhacay waa waxaan ka hadlayna inta dadka maxkamadaha meelaha qaarkood la tago la yiraahdo hebel maxkamadaha dacwaa ka taalo ma weliba dambiyada siviilka daynaan ku lahayn ninkaan haddii nin yiraahdo doorashada ma looga reebaya waxaan u baahanahay waxaana in ay objective ahaadaan caddaadaan xildhibaanka murashaxa ah ee xildhibaanka kursiga doonanayo
كرسي والبس سدح عفر شان طبانك قفوت أي وضع صعدت مواطنين تا وقبل يويل البلد كرسي بإني صاد دانة وحي مدن طه يا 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 واي إني عدي هنا ربنا أو أنا قفك أصلاً أقول مقصود ديد دانة مقصود أقراض دانة أصالح إنه أنا مش سو آدم إيه اللي ديد يا دوج يا بورجي سوسك جوب إنه شروطي بح يا دوج يا ونظيف يعني كرسي إنه صاد دانة ربنا دكتور سامري ده حن أشيء لنا النجا ميدا وجمهور الشحين تو حن وتعجنا مرول با ومبدئيا أو تعجنا دل كان ديمقراطي دي سين لإيرالي دكتور سامري حقوق ذو ذين لإيرالي وح أو حق أولياء قف مواطن كان وح أي حق أولياء جماعة هان مركز هذا العيمي أو اللي ربيل هبل هدي شري عن سامر نمل أضبو وح مجابه ما أنتي كلا أنصام مرني أضجي أو أضياش كلا محن كور هذاي كاشنا يه بشه حصو حلان ضدك سي أنا هالقف وحي أبو تكرفلي أو سيدو رب أنا أقيل قف آمن مجرى نظام آمن هاجر نظام كنا آمن كدقنا أو نظام لوكل صوناكرو أن كدقنا واي مهم مد وين أو أنا أتاقنا وأنا أتاقنا لينا شلي وحي أن ديني أو هذه كروسيمو هذه شرع الدرو هذه قاب درك له أو محن كور هذا حلقوم الملاقيه ما أنت نودي دينا برين ودي دون هذه تماض ولا لهن مدشة كلن كذي أي قبضان هي وضد أي دورشين كوضان أي مسؤولين وضان ضد الدعوة كما قبل لكن سيدا إنه هو ذي أنا ربنا إن تركوا لهن وأنا مد عدى عن سوء جديدين أو وحي شرع عنك قبل دور شدو هدي آني توسنين لبيكيني وأنا سيد الله شاقي لبكو كيما أنا قلو واي أرغن من أولينا سومالي دور شحماتو واي أرغن من أولينا درسكي نمان توحك دعي دلالك دبي عدهينا له دقالة سوكي كصبحي وأفغانستان إيو ليبيا إيو عراق إيو كل أي كميديين ما أنت وحق العيو إي حارد إي كسوليين أو أي أصابتي دورش الشري حماتي دورش دي يعني نغا حمانين هوري نغا ما حمانين وضا أقران كسعوني دادك السوماليات هاللون نقلادو حالينا هاي قولها حالينا هاي مدشو هاون نقلوناتو هاد لقيستو دواقة دادك السوماليات وما سنتهاي بلوينا وحكاد عايا نغرالي كما هين كما فرح سنين لكن مع حق أرورين بدنا كجرنا أيضاً مالين تيدان موقف كينا كسو ساري دونا ديال إيرا مانتا لكن شركة قولها انت كسعودي إيه موقف كي حالي كسو بحي كجوابي ستي سواي أرنتي إيران وحق أرورين إيه رادينا كجرنا والحي ريدو هاينا الددك إيه دقانكي موقف عن أيضاً كيالان دونا وما سنتين دقايستو أغو هدادان حالك خيبك النقون وحاد خيبك التهي لباتة دلك